سلام دوستان مهربان و خوش آمدید به نشر نوبتی سرخط رویدادها تقدیم از رادیو آزادی. امروز 31 مارت و روز آخر ماه اول بهار امسال است. در چند دقیقه نزدیک از پایین رفتن نرخ گاز و بنزین در تاجیکستان خبر میدیم. پرزیدنت اوکراین گفته است به وعده های روسیه باور ندارد. شکایت رانندگان ماشین های بارکش از درماندن در مرز. شاه عربستان سعودی برای یک روی یتیمان تاجیک هر ماه $100 خواهد داد. موضوع اخبار آزادی را هم با شما در میون میگذاریم. نرخ مواد سوخت در تاجیکستان در مقایسه با یک هفته پیش به حساب میانه 6% پایین رفته است. حالا در نقطه های فروش سوزشواری بنزین نو 92 با قیمت 11 سومانی و 60 درم و نو 95 با ارزش 12 سومانی و 10 درم پیشنهاد می شود. همین گونه نرخ گاز مایع از 7 سومانی و 40 درم به 7 سومانی و 6 سومانی و 80 درم فرآمده است. کارشناسان بازار سوزشواری پایین رفتن قیمت مواد سوخت را به تحکیم قرب روبل در برابر دلار و ارزانتر شدن آن در بیرژه‌های جهانی مربوط می‌دانند. در همین حال با گفته مسافران ارزش راهگیری نقلیات بین شهری و بین منطقوی بلند باقی می‌ماند. هرچند مقامات افزایش نرخ راهگیری را غیر قانونی می‌دانند، رانندگان دلیل‌های خود را پیش می‌آورند. دوستان عزیز، شما در این زمینه چی نظر دارید؟ برای ما نویسید. پرزیدنت اوکراین ولادیمیر زلنسکی میگوید او به وعده‌های روسیه باور ندارد و ارتش کشورش به برخوردهای نو در شرق اوکراین آمادگی میگیرد. زلنسکی در یک نوار ویدیو که 30 مارت نشر شد ابراز داشته است که ارتش روسیه برای حمله‌های نو به منطقه شرقی دنباس تیاری می‌بیند. روز چهارشنبه در یک صحبت تلفنی رهبر اوکراینی با پرزیدنت آمریکا جو بایدن دوام 1 ساعت کمک نظامی به اوکراین و بسته نوی تحریم روسیه را بررسی کرد. بر پایه معلومات اداره پناهندگان سازمان ملل متحد از زمان تجاوز روسیه بیش از 4 میلیون نفر اوکراین را ترک کردند. کمیسر عالی سازمان ملل در امور پناهندگان فیلیپو گراندی برای ارزیابی کمک به فراریان و قربانی‌های جنگ به اوکراین سفر کرده است. با گذشت یک ماه مقامات تا هنوز سلام امام نظرов را که پسر امام نظرов از رهبران غیر رسمی ولایت مختار کوهستان بدخشان است و سال 2012 در شهر خورخ کشته شد از بازداشت رها نکردند. طبق اطلاع دریافتی رادیو آزادی مقامات او را به قاچاق مواد مخدر متهم میکنند. افراد نزدیک به امام نظرов به بیگناهی او تاکید دارند. سلام امام نظرов یگانه چهره معروف در میان زادگان ولایت نیست که در ماه‌های اخیر دستگیر میشود. همکاران ما در این باره در برنامه اخبار آزادی گزارش مفصلی دارند. گزارش دیگری برنامه درباره دعوای ساکنان دهه کلدمان ناحیه مومن‌آباد است که میگویند رئیس ناحیه 300 گکتار چراگاه آنها را به یک کارمند سوداجرو داده است، در حالی که به ادعای مردم آنها تمام سندهای زمین را در دست دارند. این مطلب را نیز 3 ساعت پس منتظر باشید. پایگاه ведомости از قبل دیاسپوراهای ملی می‌نویسد که مهاجران به طور عمومی روسیه را ترک می‌کنند. از جمله نماینده جامعه ازبکستان در مسکو بهرام اسماعیلوف این روند را به آن ربط داده است که مهاجران همکنون امکانیت کمتر انتقال پول به وطن را دارند. به گفته او همچنین فرستادن پول طریق نظام‌های انتقالی مشکل شده است. علاوه بر این مقصد بیک عبدالنظر مؤسس طرح مطابق سازی مهاجران کاری از قرقیزستان گفت پایین رفتن قرب روبل باعث شده است که حالا کار در روسیه فایده آور نیست. بنابراین مهاجران تلاش میکنند یا به وطن برگردند و یا به کشور دیگر برای کار بروند. ضمن شرکت‌های سیاحی روسیه به ساکنان این کشور پیشنهاد با خرج 23,000 روبل روسی سفر 3 روزه به ازبکستان برای گشودن صورت حساب بانکی را دارند. شرکت ویدی گروپ میگوید در این مدت سیاحان روسیایی میتوانند در ازبکستان کارت بانکی ویزا یا مسترکارت بگیرند که عین زمان در روسیه به دلیل تحریم‌های غرب دستنورس هستند. در این شرکت گفتند در ازبکستان دسترس کردن کارت‌های مذکور مشکلی ندارد و تنها داشتن شناسنامه روسی کافی است. نظام پرداختی ویزا و مسترکارت شب 6 مارت اعلام کردند که فعالیتشون را در روسیه باز می‌دارند. این شرکت‌ها گفتند به دلیل حمله روسیه به اوکراین چنین تصمیم گرفتند. تفصیلات را می‌توانید در وبسایت رادیو آزادی پیدا نمایید.
ронандагони мошинҳои боркаш ки аз тоҷикистон ба русия меваву сабзавот мебаранд мегӯянд чанд рӯз мешавад беш аз 10 мошин дар гузаргоҳи марзии сари осиёи узбекистон бо қазоқистон дармонданд. ба қавли онҳо марзбонони узбек бо ҳар баҳона иҷозати гузаштанро кашол медиҳанд ва ҳар рӯз мондани онҳо барояшон зиёни молӣ мерасонаду боиси вайрон шудани маҳсулот мегардад. мусоҳибони радиои озодӣ бо фиристодани навор гуфтанд сабаби чунин бархурд барояшон шаҳр дода намешавад ва онҳо умедворанд ки мақомоти дахлдори ду кишвар барои ҳалли мушкилоташон мусоидат хоҳанд кард. дар гузашта низ пайваста дар мондани мошинҳои боркашони тоҷикистон дар гузаргоҳҳои марзии қирғизистон ва туркманистон ҷой дошт. арабистони саудӣ ба 600 кӯдаки ятим дар тоҷикистон кӯмак хоҳад кард. дар ин замина дирӯз дар душанбе миёни ҷамъияти илоли аҳмари тоҷикистон ва маркази имдоду кӯмакҳои хайриявии шоҳ Салмони шоҳигарии Арабистони Саудӣ судишиномаи ба имзо расидааст. тибқи он давоми 1 сол тавассути корти бонкӣ ба 500 нафар кӯдакони ятим аз вилояти Хатлон ва 100 нафар аз вилояти Мухтори Кӯҳистони Бадахшон ҳар моҳ $100 амрикоӣ бо қурби сомонӣ гузаронида мешавад. дар хабарнома омадааст аллакай кӯдаконе ки кӯмакро дарёфт мекунанд номнавис шуда ҳуҷҷатҳои онҳо пурра дар махзани иттилоотии ҷамъияти илоли аҳмари тоҷикистон сабт гардиданд. бинандагони азиз, чун ҳамеша нигоҳе меандозем ба қурби асъори хориҷӣ. имрӯз 31 март бонки миллии тоҷикистон арзиши 1000 рублро 150 сомониву 50 дирам таъин кардааст. $1 12 сомониву 96 дирам ва 1 евро 14 сомониву 43 дирамро ташкил медиҳад. дӯстони меҳрубон, 3 соат баъд шуморо ба тамошои ахбори озодӣ даъват мекунам. соати 16 ба вақти душанбе ва 14 ба вақти Москав. мулоқоти ман бо шумо азизон фардо дар ҳамин барнома хоҳад буд. худро эҳтиёт кунед ва ташаккур барои ҳамроҳӣ.